حاجی صاحب ہوݨی عمرے توں ول آئن۔ او حاجی صاحب۔ وعلیکم السلام۔ کݙݨ ولے وے حاجی صاحب؟ کل آئے، کل۔ الحمدللہ، اللہ پاک فضل کیتے۔ ابا کامی خان۔ او حاجی صاحب۔ کیویں حال ہے؟ ٹھیک ہو؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ کݙݨ ولے وے؟ ابا کل آئے ہیں ابا، ابا او کھاتہ ݙیکھو ہا چا بقایا آلا۔ جی ہاں، جی ہاں، کھاتہ ݙیہدے ہیں، تہاݙا تاں پچھاں 2 سالاں دا ولے کھاتہ۔ میکوں لڳدے نویں نویں حاجی صاحب بݨے ہو، ݙینھ لڳدے کھاتہ کلیئر کروں ہی۔ 15600۔ 15600 ہے نا؟ کیا ناں لکھا پئے ڳئے؟ اڳے بشیر صاحب لکھا ہوئے۔ تساں ابو ایویں کرو، اے پنسل چاؤ۔ جی ہاں۔ ایندے نال حاجی لاؤ۔ حاجی؟ لاؤ نا، ہاں، حاجی لکھو نا۔ حاجی بشیر صاحب۔ بس ٹھیک ہے، میں آکھیا انہاں کوں ݙسی آواں، ہیں۔